مور او پلاری پورا شوی نن ارمان دے د مور او پلاری پورا شوی نن ارمان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے بنت مولوی عاقب نن ختم پا خشان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے محمد سریر نن قرآن خان شلو والد صاحبی پورا دزد ارمان شلو منم اللہ بکڑے دا عظیم احسان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے بنت مولوی عاقب نن ختم پا خشان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے قربان قربان بنت فیاض پشور او زور خوشالا بچیا تا تنن بیهادا او پل مور خوشالا د تجوید خاتم د تجوید ختم بنت روح لمن خان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے د مور او پلاری پورا شوی نن ارمان دے ماشاءاللہ ماشاءاللہ بنت عاقب ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ بنت عاقب ختم القرآن دے مولانا عاقب ورتبی حدا او خوشالی گی کنا زوجہ اسد بنت ایاز کل اخکاری گی کنا بنتی نصیر بنتی نصیر بنتی نصیر پورا شوی نن ارمان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے بنت مولوی عاقب نن ختم پا خشان دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے مولوی عاقب پہ ڈیر خوشحال دے شکر گزار دا ذوالجلال دے مولوی عاقب پہ ڈیر خوشحال دے شکر گزار دا ذوالجلال دے بچو گران دیتی بے حدا قدر دان دے ماشاءاللہ ماشاءاللہ بنت عاقب ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ بنت عاقب ختم القرآن دے محمد عمر تا مبارک شا دا قرآن ختم دی بیشان خون کوینا پکور کی جوڑا خوشالی دا بنت مولوی عاقب نن ختم خون کوینا دا مور او پلار دسترگو تور دا تور دا بنتی فیاض و سریر خان خوشحال دینا بنتی نصیر بنتی ایاز مبارکی درتا بمینا در کوینا طول خاندان درتا خوشحالا پتا درشن دی نندس روز پن گلونا نتوان حماد نندا دعا کلما اللہ دی طالب دستر گو ساتینا نتوان حماد نندا دعا کلما اللہ دی طالب دستر گو ساتینا ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے
بنت مولوی عاقب نن ختم په خوشان دے ماشاءاللہ ماشاءاللہ بنت عاقب ختم القرآن دے د مور او پلار پورا شوه نن ارمان دے ماشاءاللہ ماشاءاللہ بنت عاقب ختم القرآن دے ماشاءاللہ ماشاءاللہ محمد عمر ختم القرآن دے دا خپل نظم ریکارډ کړی شو په ډېر خوږ اواز د جناب حماد الرحمن احسنی رابطې نمبر یې مه هېروئ 0336 316 7936 او واټساپ نمبر دی 0330 5282 081 ریکارډینګ کړی دی چاند آډیو ان ویډیو سټوډیو خیشګین